کبڙ خان ڪلاڪ ٿي ويو آ، رڳي توهان منهنجي منهن کي پيا ڏسو، کڻي ڳالهه به ڪر، پنهنجي گهر واري سان گڏ مون وٽ اچي پهتو آهين، ڇا مسئلو آ؟ ڀوتار ٻڌائڻ ۾ مون کي شرم ٿو اچي، آئون توهان کي ڪيئن ٻڌايان؟ توکي شرم اچي ته ڀلي اچي، پر مان ضرور ٻڌائينديسانس. هاڻي کڻي ٻڌايو به سهي، ڪهڙين ڳالهين جو شرم اچي ٿو، توکي ڪونه ٿو اچي؟ کڻي هڪڙو ڳالهه ڪري. آچر تون به ٻڌاء ڀلا کڻي. تو لاء دانهين آيا هن. ڇا مسئلو آ؟ وڏيرا مون کي پاڻ ٻڌائڻ ۾ شرم ٿو اچي. دانهين هي پاڻ آيا آهن پاڻ ٻڌائين نه مان توکي ڇا ٻڌايان. کڻي ڳالهه به ڪيو ڀوتار ماري ڇا تي پريشان ڪيو اٿو. بس ڪمدار ڪوڏو بس. هاڻي توهان ٻڌايو ٿا ته ٺيڪ آ. نه ته مون وٽ وري ٻيو به حل آهي. ڀوتار، هي جيڪو آچر آ، سو ساٽڙيو ڪاٽڙيو ٿي بيٺو آ. هن جا تمام ڀتا ڪم آهن ڳوٺ ۾. ڀوتار، مان جڏهن در کان نڪري ڪچرو اڇلائيندي آهيان ته هي اتان لنگهندو آ ته مون کي ڪنا ڪنا اشارا ڪندو آ. وري هزار پنج سؤ جا نوٽ به ڏسيندو آ. ها آچر، ڇو؟ تون وڏو معتبر ٿي ويو آن، عاشق پٽ ٿي ويو آن هتي وتين ٿو هڙين ڏائڻين تي پوزنگ ڪندو. نه ڀوتار، هي مون تي سراسر الزام پيا لڳائين. جنهن گليء کان مان گذران ٿو اها گلي هڪڙي آ، مان ڀلا ڪٿان لنگهان؟ هم، کبڙ خان، جيڪڏهن گلي هڪڙي آهي ته پوء هي ڀلا ويچارو ڪٿان لنگهي؟ ڀوتار، مڃون ٿا گلي هڪڙي آ. چپ ڪريو ته لنگهي وڃ نه هروڀرو منهنجي مائيء کي اشارا ٿو ڏئي ڇو؟ اڙي آچر، اشارا ڇا جي لاء ڏئين هن جي مائيء کي؟ ڀوتارا نور مٺي جو قسم آ، اڃا اشارا هن جي مائي پاڻ ڪندي آهي ۽ ڏسندي به مون ڏي پاڻ آهي. هم، شرم اچئي ٿو، اچي ڏاڍي سهي، ڀوتاري جي سامهون پيو ٿو ڪوڙ هڻي مان ناهيان اتي ڳالهاء ڀوتاري جي سامهون ته ڳاٽو ته ڀڃئين. بس مائي بس بس تون وڌيڪ نه ڳالهاء جڏهن تنهنجو مڙس هتي ويٺو آ نه تنهنجو ڪهڙو ڪم آ هن سان ڳالهائڻ جو کبڙ کان نه پنهنجي مائيء کي جهل. بس ڪر وي ڌوتي. هه. وڏيري سان مان ڳالهايان پيو نه. رئيس پاڻ فيصلو ڪندو. تنهنجو ڪم ناهي وڌيڪ ڳالهائڻ جو. ڀوتار هن جي پارون مان ٿو توهان کي ٻانهون ٻڌان. جيڪو فيصلو توهان ڪيو اسان توهان وٽ دانهين آهيون. جيڪو توهان کي وڻي فيصلو ڪيو. ٺيڪ آ ٺيڪ آ کبڙ خان ٺيڪ آ بس. آچر، توکي اڃا ڪجهه ڳالهائڻو آهي ته ٻڌاء. ڀوتار، مون کي وڌيڪ ناهي ڳالهائڻو، بس توهان وٽ فيصلو آيو آهي، توهان جيڪو فيصلو ڪيو. ٺيڪ آ بابا، هاڻي جيڪڏهن توهان ٻنهي ڌرين مون تي رکيو آ ته منهنجو فيصلو اهو آ. بابا اٿو پنهنجو پاڻ ۾ ڀاڪر پايو. کبڙ خان، تون نه اٿ بابا. تنهنجي گهر واري سان مسئلو آ ڀاڪر به ان کي اها ئي پائيندي. اٿ مائي اٿ همت ڪر ڀاڪر پاء ان کي آچر کي. بابا آچر صحيح نموني ڀاڪر پاء صحيح نموني ڀاڪر پائي. ڀوتار هي ڪهڙو فيصلو ڪيو اٿئي. بس بس ٺاهه ٿيو ٺاهه ٿيو.